lo bonito que más. ਬਾਹਰ ਵੀ ਦਰਖਤਾਂ ਬੰਦਾ ਰਵੇ ਤਾਜ਼ੀ ਤਾਜ਼ੀ ਹਵਾ ਏ ਸੀ ਵਾਲੇ ਬੰਦਾ ਬਰਗਰ ਬਰ ਰਹੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਮੰਮੀ ਡੈਡੀ ਬਹੁਤ ਬੈਠੇ ਹੋ ਸਨ ਕਿੰਨਾ ਜਾਨਵਰ ਬੰਦਾ ਵਧਾ ਰਹੇ ਬੰਦਾ ਖੁਸ਼ ਖੁਸ਼ ਵਧਾ ਰਹੇ ਟੈਨਸ਼ਨ ਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਗਈ ਅੱਜ السلام علیکم مارکا تمام دوستوں میں اتر کو سلام اج سے اسا میرے پے جیم دوتے تے ساڈا استاد جیم دوتے اج پہلی نیمار تے حسیب بھائی دے نال اسا میرے پے ڈولے بناون کے تھا بڑا مزید دے بارے تفصیل دے بارے جو سارا جڑا دسے سو فی الحال اسا پہنچ لا لے موٹر سائیکل تے ہے میں پہنچ کے انشاءاللہ بلا سارے سارے نال ٹچ رہا سو ٹینشن نہ کہ دوارا پھرا دار کٹھو تے جیم دی ہر ایک شاہ ڈکر ڈولے چھوڑے پڑے سو ملنا سنگا ملاقات
ਹੌਸਪੀਟਲ। ਮੈਂ ਇਸ ਟਾਈਮ ਹੌਸਪੀਟਲ ਹਾਂ ਪਿਆ ਅਤੇ ਥੋੜ੍ਹਾ ਮਸਲਾ ਬਣ ਗਿਆ ਅਤੇ ਅੱਜ ਰਾਤ ਅਸੀਂ ਹੌਸਪੀਟਲ ਉਸੋਂ ਦੇ ਇੱਥੇ ਗੱਡੀ ਦੇ ਵਿੱਚ ਰਾਤੀ ਸਮਸੋਂ